السلام عليڪم محمد سيدي مٽو ارباب بالا موضوع ڪلام چوندا آهن ان شوخ جي رفتار جي ڪري هي راز کليو دراصل اها به ان جي ئي ادا آهي چوندا آهن ان شوخ جي رفتار جي ڪري هي راز کليو آهي دراصل اها به ان جي ئي ادا آهي جيسيتائين منهنجي نظر ٿي وڃي، جيسيتائين منهنجي نظر ٿي وڃي، تنهنجو جمال، تنهنجو حسن، تنهنجو جلوو آهي. چوندا آهن، ان شوخ جي رفتار جي ڪري هي راز کليو آهي، دراصل اها به ان جي ئي ادا آهي. اي دل هي شان جلوه نمائي ته ڏسو، اي دل هي شان جلوه نمائي ته ڏسو، هيڏانهن آيو هيڏانهن ويو ڪهڙو ته تيز رفتار آهي. چوندا آهن ان شوخ جي رفتار جي ڪري هي راز کليو آهي، دراصل اها به ان جي ئي ادا آهي. ڇرڪ ڀري ڄڻ اٿي پيا. ڇرڪ ڀري ڄڻ اٿي پيا، ڪهڙي شوخ جي انگڙائي آهي. چوندا آهن ان شوخ جي رفتار جي ڪري هي راز کليو آهي، دراصل اها به ان جي ادا آهي. اهڙو حسن انداز ڪير ڏسندو؟ اهڙو حسن انداز ڪير ڏسندو؟ تجلي طور تي ڄڻ اڃا به موجود آهي. چوندا آهن ان شوخ جي رفتار جي ڪري هي راز کليو آهي، دراصل اها به ان جي ئي ادا آهي. مسڪراهٽ ۽ وري ان جي لبن تي، مسڪراهٽ ۽ وري ان جي لبن تي اهڙي انداز ۾ ڄڻ چمن جي ڪلي شرمائي رهي آهي. چوندا آهن ان شوخ جي رفتار جي ڪري هي راز کليو آهي، دراصل اها به ان جي ئي ادا آهي. اهڙي طرح مسڪرائي جو ڪلين ۾ ڄڻ ساهه پئجي ويو. اهڙي طرح مسڪرائي جو ڪلين ۾ ڄڻ ساهه پئجي ويو. اهڙي ئي طرح لب ڪشائي ڪئي جو ڄڻ گلستان بڻجي ويو آهي. چوندا آهن ان شوخ جي رفتار جي ڪري هي راز کليو آهي، دراصل اها به ان جي ادا آهي. تنهنجي شباب کان وڌيڪ ڪهڙو به شباب ڪونهي. تنهنجي شباب کان وڌيڪ ڪهڙو به شباب ڪونهي، ڇا چوان، ڪٿي به تنهنجو جواب ڪونه آهي. چوندا آهن، ان شوخ جي رفتار جي ڪري هي راز کليو آهي، دراصل اها به ان جي ئي ادا آهي.